تشابس‌های بین‌المللی در سیارات دولت پیشنهاد تشابس‌ها و فتح و نصرت غروب صبح دانایی کتاب مقامات امنیت باید بیش از هر وقت در دیگر چند هوشیار فصل سال باشند. سیر و مسائل سیاحت برای اقتصادی، صنعتی و کشاورزی و علم اجتماعی فروغ معرفت محبوب راهنمای ما جامعه تاجیکستان آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. ассалому алайкум бинандагони гиромӣ. нашри навбатӣ барномаи иттилоъоти ахборро мустақиман аз телевизиони тоҷикистон манзури шумо мегардонем. дар студия бо шумо марҷона шарипова. ҳукумати мамлакат аз рӯзҳои аввали соҳиби истиқлолӣ ба устувориву мустаҳкамгардонии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон ба бунёд ва таҷдиду навсозии иншооти таъиноти ҳарбӣ диққати аввалин дараҷа зоҳир намуда баҳри беҳтар кардани вазъи иҷтимоию иқтисодии афсарон ва муҳайё намудани шароити мусоид дар қисмҳои низомии ҳудуди мамлакат тадбирҳои муҳимро амалӣ менамояд. ҳамин аст ки имрӯз артиши миллии тоҷикистон ба нерӯи пуриқтидори низомӣ ва ҳомии давлату миллат табдил ёфтааст. имрӯз дар шаҳри душанбе президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон раиси шаҳри душанбе муҳтарам Рустами Эмомалӣ дар паради ҳарбӣ ва ифтихори 32-солагии таъсисёбии қувваҳои мусаллаҳи тоҷикистон иштирок намуданд. қабл аз оғози паради ҳарбӣ сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон суханронӣ намуда доир ба ҳифзи дастовардҳои давлати соҳибистиқлол ва фазои орому осудаи ин кишвари биҳиштосо андешаҳои худро баён доштанд. Arat! Nizo! Tavaccüh! Babay! Muhtaram asosguzori Sulhu Vahdati Milli, Peshvoyi Millat, Prezidenti Cumhuriyeti Tojikiston, Sarfarmondaи Olii Quvvaҳои Мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон, қушунҳои гарнизони Душанбе ба муносибати 32-солагии таъсисёбии Қувваҳои Мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон барои паради ҳарбӣ саф орастанд. Вазири Мудофиаи Ҷумҳурии Тоҷикистон генерал-лейтенант Собирзода. سلام رفیقان. شما را با مناسبت 32 سالگی تأسیس یابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان تبریک می‌نمایم. آزاد. آزاد. محترم گنرال ها و افسران و سربازان قواهای مسلح، خدمتچیان حربی و کارمندان مقامات حفظی حقوق، فردا از تأسیس قواهای مسلح تاجیکستان صاحب استقلال که یکی از رکنهای مهم دولتی صاحب اختیار تاجیکان می باشند 32 سال پر می شود. همه شما خدمتچیان حربی قواهای مسلح، دیگر ساختارهای نظامی و مقامات حفظی حقوق مملکت را به مناسبت این صحنه تاریخی جشن فرزندان دلیر و شجاع وطن صمیمانه تبریک میگویم. با افتخار و قناعتمندی ابراز می‌دارم که هیئت شخصی قواهای مسلح در مدت 32 سالی سپری گردیده حفظ استقلال و آزادی مملکت، حمایه مرز و بوم سرزمین آزادی، امنیت دولت و جامعه،
صلح و آرامی و ثبات سیاسی را در کشور جوان مردانه و با صداقت به خلق وطن تامین کرده ایستادند. در هر دور زمان حمایه وطن و حیات آسایشته مردم برای هر یک جوانمرد با ننگ و ناموس وظیفه مقدس و وظیفه پرشرف به حساب می رود. تاجیکان از زمانهای خیلی قدیم همچون ملت فرهنگی و صلح صاحب معرفت و تمدن ساز و آبادکار و سازنده شناخته شدند. ولی در طول تاریخ چندین هزار ساله ملت ما فرزندان دلیر و فداکار آن از قبیل مقنع، سپیتامین، دیوشتیج و تیمور ملیک، واسع و هزاران نفر دیگر برای حمایه سرزمین مقدس اجدادی قهرمانی و جانثارا کردند و به نسل‌های امروزه از خود نمونه عبرت جاودانی باقی گذاشتند. از روزهای اول اعلان گردیدن استقلال دولتی و تشکیل دولت صاحب اختیار تاجیکان مسئله تأسیس دادن قوای مسلح در نزد حکومت مملکت همچون وظیفه اولین درجه قرار داشت. ولی مشکلات سخت و سنگین ابتدای دوره صاحب استقلالی خصوصاً مخالفت‌های شدید سیاسی و جنگ تحمیلی شهروندی به اجرای این وظیفه امکانیت ندادند. تنها بعد اجلاس تقدیرسازی 16 شورای عالی و انتخاب گردیدن رهبریت نوی سیاسی کشور برای برقرارسازی ساخت کنیسانی، فعالیت ساختارهای فلج شده حاکمیت دولتی و گذاشتن زمینه‌های حقوقی و اعتدال آوردن وضعیت نخستین اقدامات صورت گرفتند. از جمله 18 دکبر سال 1992 با امضای فرمان ریاست شورای عالی درباره تأسیس قوای مسلح جمهوری تاجیکستان تشکیل اولین ساختارهای ارتش ملی تاجیکستان صاحب استقلال آغاز گردید و قواهای مسلح همچون نهاد اساسی حفظ ساخت کنیستانی و تمامیت ارضی مملکت فعالیت خود را از صفر آغاز کردند. با وجود مشکلات زیاد اقتصادی و مالیوی، اینچنین نبودن افسران و متخصصان کسبی، ما با تشکیل جزء تام‌ها قسم واحدهای علاهده و با تکنیک و تجهیزات حربی تأمین کردن آنها شروع نمودیم. بارها گفتم و حالا تکراراً خاطر نشان می سازم که در کشور تازه استقلال ما در آن روزها برای تأسیس دادن ارتش کسبی عادی ترین زمینه مادی و تکنیکی وجود نداشت. صرف نظر از همه این نارسایی و مشکلات 23 فوریه سال 1993 یعنی 32 سال قبل از این اولین پرد حربی ارتش ملی برگزار گردید و خدمتچیان حربی قوای مسلح نو تأسیس مملکت با افتخار از آن گذشتند. باید گفت که قواهای مسلح دیگر ساختارهای حربی و مقامات حفظ حقوق تاجیکستان در ایام نهایت حساس و تقدیرساز سالهای اولی صاحب استقلالی خصوصاً در دوره جنگ تحمیلی شهروندی که خطر پراکنده شوی ملت و از بین رفتن دولت تاجیکان را واقعاً به میان آورده بود، قرض وطنداری خیش را صادقانه
اجرا کردند. با شرافت دلیری و شجاعت و فداکاری و متانت آنها حمایه استقلال دولتی، یک پارچگی مملکت و اعتدال آوردن وضعیت، برقرارسازی صلح و ثبات و بی‌ضرر گردانیدن گروه‌های مسلح اکستریمیستی و تروریستی تامین گردید و برای زحمت سازنده مردم کشور شرایط و امکانات ضروری فراهم آورده شد. ما امروز افتخار داریم که ارتش ملی تاجیکستان صاحب استقلال با ساختار متشکل نیرومند، منظم و مجهز و با یکی از رکنهای مهم دولتداری نوین تاجیکان مبادل گردیده است و قادر است که یکجا با دیگر ساختارهای حربی و مقامات حفظ حقوق کشور بزرگترین نعمت زندگی مردم تاجیک، استقلال دولتی و دستاوردهای تاریخی آن، صلح و آرامی، ثبات سیاسی، وحدت ملی و زندگی آسوده خلق تاجیکستان را همچون سپری با اعتماد حمایه نماید. وضع بسیار ناآرام و بی‌ثبات حربی و سیاسی که جهانی معاصر را فرا گرفته است، از جمله شدت گرفتن برخورد منفعت‌های ابرقدرت‌ها برای از نو تقسیم کردن دنیا، مسلح شوی با شتاب و جنگ سرد از هر یک خدمتچی حربی، آماده باشی دائمی، سطح بلندی مهارت و ملکه کسبی، حس ملی، احساس گرمی وطنداری، جسارت و دلیری و مردانگی و فداکاری را طلب می نماید. اینچنین وسعت بی سابقه پیدا کردن فعالیت حرکت و گروه های اکستریمیستی و تروریستی، قاچاق مواد مخدر، جنایت های کیبری و دیگر جنایتکاری های متشکل فراملی، وظیفه و مسئولیت خدمتچیان حربی و کارمندان مقامات حفظ حقوق را بیش از پیش مهم و مبرم می‌گردانند. در چنین شرایط رعایت بیچون شرایط طلبات آیین‌نامه‌های حربی، انتظام و ترتیبات و تأمین نمودن ولایت قانون در تمام جزء و طام‌های نظامی شرط اساسی نیرومندی و موفقیت قواهای مسلح میباشد. همچنین رهبریت و هیئت فرماندهی قوای مسلح، دیگر ساختارهای حربی و مقامات حفظ حقوق وظیفه دارند که با در نظر داشته وضع زود تغییر یابنده جهان و مسائل آماده باشی دائمی، تأمینات جزء و تام‌ها با تکنیک و تجهیزات معاصر حربی و فراهم آوردن شرایط باز هم بهتر زندگی و خدمت برای هیئت شخصی اعتباری بیشتر دهند. در این روند به مسئله تربیت کادرها، جابجاگذاری درستی آنها، بازآموزی، بلند برداشتن سطح کسبیت و مهارت و ملکه افسران و سربازان از خودکنی و استفاده تکنیک و تکنولوژی‌های معاصر از جمله ذهنی صنعی، اینچنین آماده باشی ذخیره‌های سفربری باید دقتی اولین درجه داده شود. خاطر نشان می نمایم که در شرایط بحرانی جهانی امروزه و تا رفع افزایش یافتن خطر و تهدیدها به امنیت جامعه و دولت، باز هم تحکیم بخشیدن اقتدار مدافعی مملکت از جمله وظیفه‌های مهمترین ما می باشد. حکومت مملکت با این مقصد از تمام ذخیره و امکانیت‌ها استفاده می کند. خدمتچیان حربی قوای مسلح، دیگر ساختارهای حربی و مقامات حفظ حقوق مملکت باید به اجرای وظیفه خود با مسئولیت بلند مناسبت نمایند
با سوگند خود صادق باشند، وطن خویش را صدقاً دوست دارند و فراموش نسازند که وظیفه به دوش آنها گذاشته شده، یعنی حمایه وطن، ملت و دولت مسئولیت و رسالت مقدس می باشد. مردم تاجیکستان، در سیمای هر یک شما خدمتگزاران حربی و کارمندان مقامات حفظ حقوق، محافظان با اعتماد استقلال و آزادی وطن، مرز و بوم سرزمین آزادی، صلح و ثبات مملکت و حامیان حقوق و منفعت‌های خود را می‌بینند. اعتماد و امید مردم کشور هر یک شما فرزندان صادق وطن را وادار می‌سازد که همیشه هوشیار باشید، زیرکی سیاسی را از دست ندهید، سطح کسبیت و آماده باشی خود را منتظم بلند بردارید، نمونه رعایت قانونیت و ترتیبات و انتظام حربی باشید. من به حس بلند ملی، وطندوستی و وطن پرستی، اراده مستحکم، غیرت و جسارت و صداقت هر یک شما به دولت و خلق تاجیکستان اعتمادی کامل دارم. بار دیگر تمام هیئت شخصی قواهای مسلح، ساختارهای حربی، مقامات حفظ حقوق تاجیکستان صاحب استقلال و همه شما فرزندان صادق وطن را که در این میدان صف آراسته‌اید، به افتخار 32 سالگی تأسیس یابی قواهای مسلح جمهوری تاجیکستان صمیمانه تبریک گفتم. به هر یک شما سلامتی، روح متین و اراده قوی آرزو می نمایم. سلامت و سربلند باشید حامیان دلیر و شجاع وطن. به اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قواهای مسلح، شرف!
در مسافه یک سوپر توجه برو با قدم مرش به مناسبت تجلیل از 32مین سالگرد تأسیس یابی قوه‌های مسلح با امر فرماندهی پرد و تحت ساز و نوای ارکستر حربی نفسی گذشت نظامی را یک دسته نظامیان جوان و نورس شنوندگان لیسه حربی وزارت مدافع مملکت رسما آغاز بخشیدند. در پرتو سیاست خردمندانه بنیادگذار ارتش ملی سرفرمانده عالی قوه‌های مسلح ژنرال ارتش محترم امام علی رحمان نیروهای مسلح دولت نوبنیاد و صاحب استقلالمان امروز به حمایتگر مرزبون اجدادی و شاهستون تاجیکستان عزیز تبدیل یافته است. در کاری وطن پیمان آب از تو توان از من از بحر وطن قربان سر از تو و جان از من در حفظ وطن هر دم بیداری و هوشیاری هر شام و سحر از تو هر روز و شبان از من در برابر یک گروه شنوندگان لیسه امروز در این پرد حربی افسران و عسکران جز و تام گرنیزان دوشنبه از جمله گوارد ملی پروکراتور جمهوری تاجیکستان اگنتی نظارت دولتی مالیاتی و مبارزه با کروپسیا اگنتی نظارت مواد نشآوری نزد پرزیدنت جمهوری تاجیکستان خدمات گمرک افسران دستگاه مرکزی وزارت مدافعت ستاد ژنرالی قوه‌های مسلح هیئت شخصی پشونهای خشکیگر پشونهای زود عمل قوه‌های حربی هوایی و مدافع ضد هوایی بتالون های تعینات مخصوصی وزارت مدافعت خدمتچیان حربی وزارت عدلیه ساختارهای زیرتابع وزارت کارهای داخلی کمیته حالتهای فوق‌العاده و مدافع گرفتنی پشونهای داخلی پشونهای سرحدی کورسانتان مؤسسه های عالی تعلیمی حربی ساختارهای قدرتی و مقامات حفظ حقوق کشور زنان و بانوان ارتش ملی و واحدهای تعینات مخصوصی کمیته دولتی امنیت ملی که شماره عمومی آنها را زیاده از 10,000 نفر تشکیل می‌دهند گذشت نظامی دایر می‌نمایند. پایداری ملک ارتش و فرزندی زمان است هر فردی جوان است هم هستی و هم قوت دولت همگان است با روح و روان است سرور که شد ایجادگری ارتش کشور احسن به سرور بس عاقل و دانا و دلیر و همدان است از همت آن است دولت چوزی مرز است همه یک یگانه این است نشانه با ارتش خود ملک همیشه به امان است گرچند گران است بر دشمن قتال چی سرباز و چی افسر
هرگز ندهد سر. هم با قدم و با قسم و هم به زبان است، آماده به جان است، آماده به جان است. خوشبختی دولت و ملت و ساکنان این سرزمین مقدس است که امروز قدرت و توانایی تمام ساختارهای قدرتی و مقامات حفظ حقوق مملکت به طلبات زمان معاصر مطابق گردانیده شده. این زمان خدمتچیان حربی قوه‌های مسلح جمهوری با اراده قوی و آماده باشی خوب جنگی از هر لحاظ تحکیم و تقویت یافتند. با توجه به تحت هدایت‌های پیشوای ملت محترم امام علی رحمان در سمت تربیه کادرهای ملی و متخصصان ورزیده نظامی، عین حال هیئت‌های راهبری و فرماندهی و فایز زیادی خدمتچیان حربی قوه‌های مسلح را کادرهای بالیاقت و وطن دوست تشکیل می‌دهند که اکثر آنها در دوران استقلال ملی دانشگاه و دانشکده‌های نظامی و اکادمی و آموزشگاه‌های عالی حربی داخل و خارج را ختم نموده، همچون افسران کسبی در رشد و کمال ارتش ملی سهمی ارزنده می‌گذارند. قسم به نام مادر و به ملتم، قسم به نام سرور و به دولتم، قسم به قطره‌های خون پیکرم، قسم به هر مقدسات کشورم، قسم به پرچم و نشان تو، قسم به مغز ریزه های نان تو، قسم به عزم خلق صلح پرورم، قسم به سرزمینی وحدت آفرم. امروز هیئت شخصی و هر یک افسر و سرباز ارتش ملی ساختارهای قدرتی و مقامات حفظ حقوق مملکت با ننگ و ناموس وطنداری، خودآگاهی و خویشتن شناسی، صداقت و وفاداری و با عزم و اراده قوی منفعت‌های ملی، ثبات و آرامی ساکنان مملکت و هر وجب خاک پاک مقدس این سرزمین اجدادی را از هر گونه خوف و خطر محافظت می نمایند. از توجه غمخواری پیوسته پیشوای ملت، سرفرمانده عالی قوه‌های مسلح ژنرال ارتش محترم امام علی رحمان است که امروز هزارها نفر متخصصان ورزیده نظامی، نشانگیر سنایپرها، اکیپاژ تکنیک‌های وزنی زیر پوش جنگی، هوانوردان حربی، پاراشوتیستان، مینه‌جویان، نشانگیر و تیرانداز و دیگر اختصاص‌های مهم و معاصر نظامی از حساب افسران و سربازان آماده گردیده برای حمایه تاجیکستان عزیز و پایداری صلح و ثبات در هیئت ارتش ملی صادقانه و صافدلانه خدمت می‌نمایند. هست پایداری ارتش همه تاریخ وطن، مهنت و زحمت و آر و شرف خلق کهن، پیشوا سرور ارتش پی تدبیر وطن، لازم آید بدهیمش سر و جان و دل و تن. کرد سوگند بسد تنتنه با نام وطن،
باش هوشیار، تو یک دم زی وطن چشم نکن. مرزی ما مرزی دل و دیده و دیداری وطن. هر زمان صوتی متنتن پی هم پای زدن. امر خدمت به همه شرط چو یک قرضی وطن. هست تیار به خدمت همه چی مرد و چی زن. در دفاع وطن آماده جوانانی بهار، جان برای شرف و ننگی وطن کرده شعار. قوه های مسلح جمهوری تاجیکستان یکی از دستاوردهای مهم استقلالیت دولتی به حساب رفته. در نزد هیئت شخصی آن وظیفه های مقدس و پرشرف وابسته به حفظ و حمایت صاحب اختیاری، تأمین صلح و ثبات، محافظت منفعت های دولت و امنیت شهروندان گذاشته شده‌اند. سطح بلندی کسبی و آمادگی و آماده باشی جنگی هیئت شخصی قوه‌های مسلح در هر دور و زمان از تعلیم و تربیت خوب افسران و سربازان، رعایت طلبات آیین‌نامه‌های عمومی حربی، انتظام قطعی، تکمیل دادن مهارت کسبی، هوشیاری و زیرکی سیاسی و به درک بلندی وطن‌دوستی و صداقتمندی خدمتچیان حربی وابستگی مستقیم دارد. زیرا این عامل‌ها اساس پایداری قوه‌های مسلح، جزء مهمترین دولتداری ملی و سپری با اعتمادی وطنی عزیزمان می باشد. سرباز وطن هوشیار به مرزی وطن است. ناترس و دلیر و جان فدای وطن است. در جنگ به دشمنی وطن مظفر است. تن کرده سپر به جان هر هموطن است. سرباز وطن محافظ این وطن است. شیربچه و شیرپیکر زوری وطن است. هر دشمن گر به قصد غصبی وطن است. ره گم زده و شکسته و در بدر است. باز هم شکرانه یزدان و مردان اصیل، بهر صلح پای برجا قهرمانی کرده اند. گردن نومیدی 100 ساله را بشکسته اند. بهر خاک پاک کشور جان فدایی کرده اند. وطن خواند تو را هر یک عدالت پروری دنیا. امان بادا سرت تا که امان ماند سری دنیا. اینک زنان و بانوان قوه های مسلح، ساختارهای قدرتی و مهامات حفظ حقوق مملکت پی هم در نزد منبر افتخاری قدم میزنند. زنان و بانوان در همه دوره های دولتداری تاجیکان در برابر حمایت از شرف و ناموس خود، اینچنین برای زندگانی شایسته، تولید نسل سالم و سازنده، پیشرفت و آبادی تاجیکستان در تعلیم و تربیت سربازان جوان و بلند برداشتن قدرت دفاعی کشور عزم قوی و رسالتی بی‌نظیر دارند. حرمت شیر سفید مادر و خاک وطن
حرمت مهری بدیل پرورده پاکی وطن. ما همه دائم یکیم و عهدی سوگند میکنیم جان خلق خود به جان خویش پیوند میکنیم. امروز مردم شریف تاجیکستان صاحب اختیار در سیمای خدمتچیان غربی قوه‌های مسلح مملکت فرزندان باننگ و ناموس و دلیر و شجاع خود را می‌بینند و خدمت‌های شبانه روزی افسران و عسکران میهن را قدر کرده از محافظان وطن خویش افتخار می‌نمایند. واقعا امروز با سرفرازی و اعتماد و باوری می توان گفت که قوه‌های مسلح تاجیکستان دیگر نه آن ارتشی است که سالهای 93 اصل گذشته بود، بلکه در دوران استقلال دولتی ارتش ملی تاجیکستان عزیز با سبقهای اندوخته و تجربه کس نبوده علاقه سنجش‌های سخت و سنگین را پشت سر کرده تحت راهبری سرور غمخوار خود پیشوای ملت محترم امام علی رحمان در روحیه صداقت به وطن کنستیتوسیا پرزیدنت کشور سوگند حربی و در جاده اجرای تمام وظیفه‌های پرمسئولیت خدمتی و کفیل بی‌خطری دولت و ملت تبدیل یافته است. ما چو سربازی وطن با عهد و پیمان صف کشیم، حامیان کشوریم و تحت فرمان صف کشیم. کار تشکیل ارتش ملی ما سرورزی هیچ بهر امر پیشوای تاجیکستان صف کشیم. خدمت ما در وطن هر فرد را مردی کند، امر و فرمان است بهر قرض وجدان صف کشیم. در دفاع منفیت‌های وطنداران مدام بهر حفظ قدر و آزادی انسان صف کشیم. سالهای 1993-2025 اینک 32 سالی قدم استوار در راه مکملگردانی نظامی و تشکیل سپری با اعتماد. تأسیس یابی ارتش ملی که زوده دوران استقلال است امروز در فضای صلح و ثبات کشور با روحیه وطندوستی و خویشتنشناسی تجلیل می‌گردد. مردم تاجیک در سیمای قواهای مسلح جمهوری تاجیکستان حامی و محافظ خود را دیده رو به بنیادکاری و سازندگی می‌دهند که این همه در مجموع از سیاست دوراندیشانه حامی ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان ابتدا می‌گیرند. شرح فخرالدین محمد یوسف. назари кӯтоҳ ба таърихи ояндасоз эътимоди комили давлати тоза истиқлолро бо пояи устувори давлатдорӣ бозгӯ менамояд. 32 соли қадами устувор дар роҳи мукаммалгардонии нерӯи муҳофизатӣ ва ташкили сипари боэътимод. комилсозии қувваҳои мусаллаҳи тоҷикистон ки зодаи даврони истиқлол аст дар замони рӯ ба рушди ҷумҳурии тоҷикистон ба вуҷуд омада, он бо ҷорӣ намудани низоми нави ҳифозатӣ то ба имрӯз чун сипари асосии давлату миллат хизмат менамояд. ёдоварии пайваста аз таърихи ташаккулёбӣ ва марҳилаҳои тай шуда умуман раванди асоснокунии нерӯи муҳофизатӣ ки имрӯз аллаки артиши миллӣ муаррифӣ мегардад на бо асоси баззавӣ балки бо рӯйдоду омилҳои дигари тақдирсоз аз рӯи рӯҳияи баланди хештаншиносӣ ва садоқат ба ватан мукаммал гардид. дар ҷараёни таърихи ташкилёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон ки заруратро чун кишвари соҳиби истиқлол ба вуҷуд овард, пояҳои ҳифозатӣ аз ҷумла ҷузутомҳои мухталиф ташкил шуда дар замони соҳиби истиқлолии ҷумҳурии тоҷикистон бо муҳайё намудани имконоти муосири хизмату дифои арзишҳои миллӣ иқтидори муҳофизатӣ мукаммал гардонда шуд. қадамҳои устувор дар роҳи барқарор намудани суботу оромии ҷомеа, тақвияти сохти конститутсионии кишвар ва дар натиҷа ташкили нерӯи боэътимоди муҳофизатӣ, тавлиди як ниҳоди комили муҳофизатӣ ки имрӯз боиси ифтихори давлатдорӣ аст. дар ин давра аз рӯи марҳилаҳои муайян ба даст омад. асос он аст ки барои ташаккули қудрати муҳофизатӣ умуман заминае вуҷуд надошт. дар замони навини давлатдории тоҷикон ки ҷумҳурии соҳиби истиқлолро вазъи печидаи ҳарбии
сиёсӣ ё худ муноқишаҳои дохилӣ фарогир буд, Тоҷикистони Тоиза Истиқлол дар пайи фарогир намудани субот дар кишвар бо роҳбарии фарзанди бароманди сарзамин ба мукаммалсозии иқтидори қувваҳои мусаллаҳ шурӯъ намуд. Ҳамин тариқ ташкили сипари бо эътимоди муҳофизатии Ҷумҳурии Тоҷикистон танҳо бо иродаи қавӣ оғоз шуд. роҳбарияти давлату ҳукумати Тоҷикистон аз рӯзҳои нахустини таъсисёбии артиши миллӣ дар самти фароҳам овардани заминаҳои муосири меъёрии ҳуқуқӣ, асосҳои зарурии моддию техникӣ, ташаккул ва такмили сохтори идоракунии ҷузъутумҳо, бунёду навсозӣ ва муҷаҳҳазгардонии инфрасохтор, инчунин таълиму тарбияи мутахассисон ва кадрҳои баландихтисос тадбирҳои зиёдеро амалӣ намуд. ҳоло иқтидори мудофиавии ҷузъутумҳои қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон аз лиҳози таъминот бо кадрҳои соҳибтахассуси ҳарбӣ ва техникаву таҷҳизоти ҳарбӣ хеле мустаҳкам гардидааст. аз рӯзҳои аввали таъсисёбӣ таъминоти қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон бо техникаи ҳарбӣ дар маркази диққати ҳукумати Ҷумҳурии Тоҷикистон қарор гирифта, дар муддати солҳои соҳибистиқлолӣ бо маблағгузории ҳукумати мамлакат техникаҳои муосири ҳарбӣ ва таҷҳизоти замонавии муҳофизативу ҷангӣ дастрас гардидааст. ҷорӣ намудани низом, тақвияти иқтидор ва пурасозии базаи моддию техникии қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон дар замони устуворсозии қадамҳои давлатдорӣ дар самти рушди иҷтимоию иқтисодӣ амалӣ карда шуд. замони соҳибистиқлолӣ барои ҳомиёни ватан, ки имрӯз дорои иқтидори комили муҳофизатӣ мебошанд, давраи мутобиқшавӣ ба меъёрҳои муосир ва комилгардонӣ дониста мешавад. дар ин давра бо таваҷҷӯҳи хосаи роҳбарияти давлату ҳукумати мамлакат ҷузъу томҳо бо сохторҳои муҳим мукаммал гардида, ҳамаи он бо технологияи замонавии санҷишиву муҳофизатии ҳарбӣ, алоқа ва лавозимоти пешқадам ҷиҳозонида шудааст. айни ҳол мукаммалсозии қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон таҳким ёфта, дифои арзишҳои миллӣ, сулҳу субот аз рӯи таҷрибаи бои афсарону аскарони соҳиблаёқат таъмин карда мешавад. қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон ҳама давраҳои бунёдии худро нуқта гузошта, ба марҳилаи нави мувофиқасозии сохтори худ ба воқеияти амнияти байналмилалӣ ва минтақавӣ расидааст. дар давраи ташаккул ва мукаммалгардонӣ қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон бо такя ба сиёсати созандаи президенти Ҷумҳурии Тоҷикистон ба як нерӯи аслии муҳофизатӣ, ба сипари миллӣ табдил ёфт, ки чун иқтидори боэътимоди миллат пазироӣ мегардад ва Тоҷикистон бо пойдории оромиву субот кишвари мустақилу тавоно ва қудратманд дар минтақа низ баҳо мегирад. 21 феврали соли 2025 дар шаҳри Бишкек таҳти роҳбарии ҳамраисони ҳайатҳои ҳукуматии Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Қирғизистон оид ба делимитатсия ва демаркатсияи сарҳади давлатии Тоҷикистон ва Қирғизистон Саймумин Ятимов ва Қамчибек Ташиев ҷаласаи муштараки ҳайатҳои ҳукуматии Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Қирғизистон оид ба делимитатсия ва демаркатсияи сарҳади давлатии Тоҷикистону Қирғизистон баргузор гардид. дар ҷараёни мулоқот роҳбарони ҳайатҳои ҳукуматии Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Қирғизистон гузориши роҳбарони гурӯҳҳои корӣ топографӣ ва гурӯҳҳои корӣ оид ба масъалаҳои ҳуқуқии ҳайатҳои ҳукуматии Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Қирғизистон оид ба делимитатсия ва демаркатсияи сарҳади давлатии Тоҷикистону Қирғизистонро шунида, натиҷаи корҳои анҷомдода оид ба таҳияи ҳуҷҷатҳои ниҳоӣ оид ба делимитатсияи сарҳади давлатии Тоҷикистону Қирғизистонро тасдиқ намуданд. ҷонибҳо лоиҳаҳои шартнома байни Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Қирғизистон дар бораи сарҳади давлатии Тоҷикистону Қирғизистон, созишнома байни Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Қирғизистон дар бораи сохтмон ва истифодаи роҳҳои автомобилгард, ободонӣ ва истифода намудани чораҳои роҳҳои автомобилгард ва созишнома байни ҳукумати Ҷумҳурии Тоҷикистон ва Девони вазирони Ҷумҳурии Қирғизистон оид ба таъмини дастрасӣ ба иншооти хоҷагии об ва энергетикиро имзо гузоштам ва супориш додам, ки барои гузарондани расмиёти дохилии давлатӣ ҷиҳати мувофиқа намудан дар чорчӯби шартномаҳои байналмилалии дуҷонибаи дахлдор оғоз намоянд. пас аз анҷоми ҷаласаи муштарак протоколи дахлдор ба имзо расид. ҷаласа дар фазои дӯстон ва ҳусни тафоҳум баргузор гардид. Сегодня, 21 февраля 2025 года, в городе Бишкеке, Киргизской республике, произошли важные мероприятия. События, о котором все время говорили комиссии по делимитации и демаркации государственных границ между Республикой Таджикистан и Кыргызстан свершилось. Выполняя воли
глав наших государств. Многоуважаемого президента Таджикистана Думашевича Рахмона и многоуважаемого президента Киргизской республики Садира Нургужевича Жапарова после долгой, трудной, но все-таки эффективной работы подготовлены и парафированы соглашения по водно-энергетическим и дорожно-транспортным инфраструктурам. Самый важнейший исторический документ, который парафирован сегодня, является договор о делимитации и демаркации государственной границы между Республикой Таджикистан и Республикой Кыргызстан. В данном очень сложной работе, которой они прошли под непосредственным руководством глав наших государств, наконец, эти документы логически пришли к завершению. Эти важнейшие правовые документы представлены высшим руководством наших государств на рассмотрение и подписание. В случае их реализации будет поставлен конец столетний спор между двумя братскими республиками, касающийся проблем государственной границы. И эти исторические документы после их подписания главами наших государств будут служить историческим чаянием наших народов. Они будут служить интересам политических, экономических, социальных, культурных и иных интересов наших народов, в интересах их развития, процветания. Спасибо. Уважаемые друзья, уважаемые журналисты, сегодня для нас, для жителей двух стран, для граждан двух стран, Кыргызстана и Таджикистана, особенный день, исторический день. Мы сегодня подписали окончательный протокол о делимитации границы между нашими странами, Кыргызстаном и Таджикистаном. Как выше отметил уважаемый Самир Саттарович, о том, что нами были подготовлены несколько документов для подписания дальнейших для руководителей. Это первый договор о государственной границе между Кыргызстаном и Таджикистаном. Второй – это соглашение между нашими правительствами по объектам, энергообъектам и энергоресурсам, то есть объектам водных ресурсов. Это третье соглашение, это соглашение о использовании перекрестных дорог и строительства новых дорог. Таким образом, мы сегодня окончательно завершили согласование. И сегодня наша комиссия, Государственная комиссия по делимитации и демаркации официально объявляет тем, что мы полностью по всей протяженности наших границ согласовали. Я в этой работе благодарю всех членов нашей комиссии обоих государств. И особенно я хотел бы поблагодарить уважаемого Самира Саттаровича за то, что он действительно оказал очень большое содействие совместно с нашими группами данную работу завершили. Спасибо. Спасибо. بینندگان گرامی، نشر نوبتی برنامه اطلاعاتی اخبار خاتمه می‌یابد. سلام.